السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک ساراں کوں سلامت رکھے۔ سائیں حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت وچ۔ جی دوستو، اس ٹائم ساݙا ضلع میانوالی ٻہوں زیادہ قتل و غارت دی لپیٹ اچ ہے۔ اڄ وی ہک نہایت ہی افسوسناک واقعہ تھئے۔ پپلاں دے اڳلے پاسوں ہے دوآبہ۔ اے ترے سٹاپ کٹھے ہن، الو والی، دوآبہ، جال اے کٹھے ہن۔ اتھاں ہک آدمی ممتاز ولد غلام حسین، اس دی بم برادری دے نال مخالفت چلدی ودی ہے۔ اے غریب سویرے گھاہ کپݨ واسطے ڳئے۔ ایندے کول ݙاند ریڑھا ہئی۔ اس دے اتے شدید فائرنگ کیتی ڳئی ہے۔ فائرنگ دے وچ ممتاز تاں اللہ پاک کوں پیارا تھی ڳئے، اللہ پاک اس کوں غریق رحمت کرے۔ نال جیڑھا اوندا ݙاند ہئی، اوندے تے وی فائرنگ کر کے اس ݙاند کوں وی مار ݙتا ڳیا۔ سمجھ نہیں پئی آندی بھئی ساکوں کیا تھیندا ویندا یار۔ خاص طور تے ساݙا اے ضلع میانوالی قتل و غارت کیوں تھیندی پئی ہے یار اتنی؟ اے ہݨ ترے چار ݙیہاڑے پہلے دی ڳالھ ہے کہ ہک ضیاء اللہ ناں دا ہک بندہ، او غریب بٹھے توں سلھاں گھن کے ٹریکٹر ٹرالی دے اتے آندا پیا ہئی۔ رستے دے وچ اوندی ٹرالی اتھیں کھڑا کے ٹریکٹر سمیت اس کوں انہاں اغوا کیتا۔ بھئی ٹریکٹر گھن ونڄو نا تساں، تہاکوں ٹریکٹر دی ضرورت ہے تاں۔ اس کوں اڳاں آ کے ویرانے دے وچ اس کوں مار ݙتا نے تے ٹریکٹر گھن کے لڳے ڳئے۔ پتہ ہوسی دوستاں کوں۔ اس توں اٹھ ݙاہ ݙیہاڑے پہلے میانوالی سینٹرل جیل دے اڳوں ݙو پیو پتراں کوں قتل کر ݙتا ڳیا۔ یقین کرو بھئی، اس 2024، اڄ جون دی 30 تاریخ ہے، اس جون تک میانوالی دے وچ 57 بندے قتل تھی ڳئے، 57 گھر اڄڑ ڳئے تے سارے نوجوان لڳے ڳئے۔ ساکوں پتہ نہیں کیا تھیندا ویندا یار۔ ساݙے اچ عدم برداشت تاں رہی کونی۔ کوئی سمجھ نہیں پئی آندی بھئی ساݙی نوجوان نسل کیڑھے رستے تے ٹر پئی ہے۔ اڳے بزرگاں کول سݨدے ہاسے بھئی اڳے جیڑھی لڑائی تھیندی ہوندی ہے نا، اے ناجائز اسلحہ کو نہیں ہوندا۔ اس ٹائم لوک ݙانگ سوٹے نال لڑدے ہن یا کہاڑی نال لڑدے ہوندے ہن۔ تے دل گردے والا ݙانگ نال یا کہاڑی نال اڳوں لڑݨ ویندا ہئی، کیونکہ پتہ ہوندا ہے کہ اڳلا اگر میݙے کول اس کہاڑی کھس گھدی تاں میکوں مار ݙیسی۔ اے جیڑھا جݙݨ دا ناجائز اسلحہ آئے، اے ہݨ نکے جیڑھے ٻال کوں اگر ݙیو چا نا رائفل، او وی کہیں نہ کہیں کوں ڈز کر ݙیسی۔ ساݙے ڈی پی او میانوالی مطیع اللہ خان نماݨی صاحب ماشاءاللہ ٻہوں اچھے ہن۔ جرائم واسطے وی جیڑھا نا او ایندے خاتمے واسطے فجر شام ݙینہہ رات او محنت کریندن۔ جتھاں کوئی خدا نخواستہ واقعہ تھیوے، ڈی پی او صاحب خود پہنچدن، بڑی سختی نال ایکشن گھندن، لیکن اس دے باوجود وی اے کنٹرول نہیں تھیندا پیا۔ ہݨ ݙسو بھئی، اس مہینے، 6 مہینے دے وچ جو 57 قتل تھی ڳئے، اڳے جیڑھی ریشو آندی پئی ہے میانوالی دے وچ، اڳے 100 توں اتے آندی پئی ہے سالانہ، 107، 108، 110، ہر سال اے قتل تھیندن۔ اے کیوں قتل و غارت تھیندی پئی ہے یار؟ کوئی ہے اس دا تدارک۔ اے ہݨ جیڑھا میانوالی جیڑھے ہک بالکل جوان چھوہر کوں، حمزہ ناں ہئی جیندا، دوستاں کوں پتہ ہوسی کہ شو روم والا اس کوں پھاہ ݙے کے، اس دے ڳٹ اچ پھندا پا کے اس کوں وی شہید کر ݙتا ڳیا۔ پر سݨا ایویں ہیسے کہ اوندے چاچے پیسے گھن کے صلح کیتی ہے۔ اس توں بعد بس اس دی والدہ دی ویڈیو آئی ہے، کیونکہ اساں دھیاں بھیݨیں والے ہیں، میں او ویڈیو اتھاں نہ لیندا۔ اس دی والدہ ساری ڈیٹیل ݙسی ہے بھئی کیویں اس کوں قتل کیتا نے۔ اصل مدعی تاں اس دی والدہ کوں ہووݨا چاہیدا نا۔ چاچا مدعی بݨ کے پیسے گھن کے تے راضی نامہ۔ بہرحال کجھ دوست اے وی ݙسیندے پئے ہن کہ اے راضی نامہ کینسل تھی ڳئے۔ اساں دوستاں کول ایہا گزارش کریسوں یار بھئی، جتھاں اگر کوئی دشمنیاں چلدیاں ودیاں ہن تاں انہاں دشمنیاں کوں ختم کیتا ونڄے۔ جتنے ایم پی اے ہن، ایم این اے ہن، سارے چٹ پوش ہن، انہاں کوں کردار ادا کرݨا چاہیدا۔ اڳے وی کجھ دوست ہن میانوالی دے وچ جیڑھے کہ لوکاں دیاں دشمنیاں دیاں صلحاں کرویندن۔ تاں دوستو، ہک امن ریلی جیڑھا ہے نا میانوالی دے وچ ضروری تھی ڳئی، ہک امن ریلی کڈھی ونڄے، لوکاں کوں اویئرنیس ݙتی ونڄے، یار بھئی تساں کیوں لوکاں دے گھر اجڑیندے پئے، اپݨا گھر ہی اجڑیندے پئے، ٻنہاں دا گھر ہی اجاڑ ݙیندے پئے، کیڑھی شے حاصل تھیندی ہے؟ ہک انسان دا قتل پوری انسانیت دا قتل ہے یار۔ مہربانی کرو دوستو، کوئی گزارا کرو۔ تے ڈی پی او صاحب کول ساݙی گزارش اے ہے کہ ہک سرچ آپریشن ضروری ہے، ہک سرچ آپریشن کیتا ونڄے، جیندے وچ جتنا ناجائز اسلحہ ہے، اے ضبط کیتا ونڄے۔ پہلے نمبر تے اتھاں میانوالی دے وچ ناجائز اسلحہ اے کتھوں آندا پئے؟ اے خیبر پختونخوا والے پاسوں آندا پئے، لکی مروت والے پاسوں ایندا رستہ ہے۔ ٻیا اتھاں منشیات دا کاروبار عروج تے ہے۔ تریجھے نمبر تے میانوالی کوں برباد کریندا پئے اے سود والا کاروبار۔ ترے شئیاں میں چیک کیتیاں، جج کیتیاں۔ ناجائز اسلحہ ختم کیتا ونڄے، اے منشیات دا کاروبار ختم کیتا ونڄے، اے سود دا کاروبار ہی ختم کیتا ونڄے۔ بس سارے نوجوان جیڑھا ہے نا، اے 125 دے اتے او سارے سرائیکی بھرا آہدن ڈھراں ڈھراں کریندے ودے ہوندے۔ اے ڈشکرا پن جیڑھا ہے نا، اے ختم ہووݨا چاہیدا ہے۔ سوشل میڈیا پٹیندا پئے، یقین کرو کہ میانوالی دے وچ قتل و غارت ٻہوں زیادہ تھیندی پئی ہے۔ میکوں دوست کمنٹ کریندن، دوست آہدن کہ یار تہاݙے ضلع میانوالی دے وچ قتل و غارت ٻہوں زیادہ ہے۔ ہݨ پنجاب دے وچ سب توں زیادہ قتل و غارت اس ٹائم ضلع میانوالی دے وچ ہے۔ ݙوجھا نمبر ڈی جی خان دا ہے۔ تے موٹر سائیکل دیاں وارداتاں، موٹر سائیکل کھسݨ دیاں وارداتاں سب توں زیادہ او ضلع دیرہ غازی خان دے وچ۔ اللہ پاک سارے ضلع دیرہ غازی خان تے وی رحم کرے، قتل و غارت اتھاں وی ٻہوں تھیندی پئی ہے۔ کہ ہݨ تساں ݙٹھا ہوسی، ہݨ وی ݙو بندے مارے نے، شہید کیتے نے۔ جتنے شہید تھئن، اساں انہاں دی مغفرت واسطے دعا کریندے ہیں کہ اللہ پاک انہاں دے درجات بلند کرے، اللہ پاک انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، لواحقین کوں صبر جمیل عطا فرماوے۔ تے اللہ پاک سارے انہاں نوجواناں کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ پاک ساکوں وی صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، کل وت ملسوں انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازت، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔